अपनी अपनी हाजात की कबूलियत के लिए बवाज़े बुलंद सलावत पढ़ेगा। अल्लाहुम्मा अपने आखिरी हुज्जत हज़रत इमाम ज़माना अज्जलल्लाहु फ़रज शरीफ के ज़हूर की ताजील के लिए बवाज़े बुलंद सलावत। अल्लाह सल्ले औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर तबारकल्लज़ी नज़्ज़लल फ़ुरक़ान अला अब्दिही लियकून लिलआलमीन नज़ीरा। الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا. واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حياة ولا نشورا. وقال الذين كفروا إن هذا إلا إفك افتراه وأعانه عليه قوم
وقالوا أساطير الأولين اكتتبها فهي تملى عليه بكرة وأصيلا. قل أنزله الذي يعلم السر في السماوات والأرض إنه كان غفورا رحيما. وقالوا ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق لولا أنزل إليه ملك فيكون معه نذيرا. أو يلقى إليه كنز أو تكون له جنة يأكل منها وكان الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا. انظر كيف ضربوا لك الأمثال فزلوا فلا يستطيعون سبيلا. تبارك الذي إن شاء جعلك خيرا من ذلك جنات تجري من تحتها الأنهار
ويجعل لك بل كذبوا بالساعة وأعتدنا لمن كذب بالساعة سعيرا إذا رأتهم من مكان بعيد سمعوا لها تغيظا وزفيرا وإذا ألقوا منها مكانا ضيقا مقرنين دعوا هنالك ثبورا لا تدعوا اليوم ثبورا واحدا وادعوا ثبورا كثيرا قل عذلك خير أم جنة الخلد التي وعد المتقون كانت لهم جزاء ومصيرا لهم فيها ما يشاءون خالدين كان على ربك وعدا مسئولا ويوم يحشرهم وما يعبدون من دون الله فيقول أأنتم
أأنتم أزللتم عبادي هؤلاء أم هم زلوا السبيل قالوا سبحانك ما ينبغي لنا أن نتخذ من دونك من أولياء ولكن متعتهم وآباءهم حتى نسوا الذكر وكانوا قوما بورا فقد كذبوكم بما تقولون فما تستطيعون صرفا ولا نصرا ومن يظلم منكم نذقه عذابا كبيرا وما أرسلنا قبلك من المرسلين إلا إنهم ليأكلون الطعام ويمشون في الأسواق وجعلنا بعضكم لبعض فتنة أتصبرون وكان ربك بصيرا
अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना अअतैनाकल कौसर। फसल्लि लिरब्बिका वन्हर। इन्न शानियका हुवल अबतर। सदक़ल्लाहुल अलीयुल अज़ीम। दुरूद पढ़िएगा मोहम्मद। मुड़ मुड़ के मुझे देखते जाना अली अकबर। कुछ देर तो जी ले तेरा, कुछ देर तो जी ले तेरा बाबा अली अकबर। मुड़ मुड़ के मुझे देखते जाना अली अकबर। तुम जी से गिरोगे तो बदल जाएगी दुनिया। मक्तल की तरफ कौन हमें लेके चलेगा। कातिल तो बताएंगे ना, कातिल तो बताएंगे ना रास्ता अली अकबर। मुड़ मुड़ के मुझे देखते जाना अली अकबर। मुड़ मुड़ के मुझे देखते जाना अली अकबर।